اے واجہ اے مزنی ءَ بچا، شی سائیں چیزاں مزن کتا، اے کوٹے، اے چشمہ، اے چوٹ انتے۔ ہمیشہ ایشی پیک کتگ سجے مہلوک غریب، ادگہ ادگر دہکان برو ٹیکس بگر۔ اے قیمت چیچکے چشمہ؟ اے سائیں تو اور کا تانا چشمہ نا، اے سائیں اور کا 600 کلدار ہے نا با۔ 600 کلدار ہے نا با، واجہ، واجہ، واجہ۔ کس نزیری، 100 کلدار کس نزیری۔ ہاں۔ اے گلی، آ گلی، اے غریب زی ہمشی ٹش پش بیتا چہ ملکا درکا جان ششتی کمو تو برو، ایشی جیب زریں برتگاں گوں۔ ہاں، منا انگتا یلکا آ گونڈوے اسکول روز برتا۔ تئی کرا نیاتکا کس پدا نوشت۔ منی کرا دوبارہ نیاتکا۔ واجہ زی ما عزت دا۔ مرچی بیتی دگہ۔ واجہ کا آپ ما نا لچکاری کا، بلے نرو دہکانان و غریب زر نہیں۔ جواب نے فون من کس نہ کتا۔ یعنی کہ فون دنگا کس نہ کتا۔ جواب نے چی کام کتا۔ بلے آئے گا ما ہمشا کہتے تو چیشے نے۔ کہتے چیز آمی جا، بس ما وتی کار کتا نا، عزتی ما داتا شری۔ گلاب بھائی، واجہ پیداگی آئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈو وشے۔ ڈاڈو وشے برابر ہے۔ وشے برابر ہے۔ وشے برابر ہے۔ شما منی چم پاک کتا۔ مارا شما مزن کتا۔ ما مزن نہیں۔ مئے مزنی گوش ما بتا شمئے گونڈو شدیگاں، بٹ و چٹنی وراں، مئے کڑائی وراں، پسی پاد وراں۔ ہاں، مئے عادت شما ہراب کتگاں، زی شما منی چم پک کتاں۔ ہاں، چدو آ دیم، اے وڑیں غلطی نہ بی۔ ما معافی لوٹگا شما کرا اتکگاں، منا معاف بکنئے۔ ما آئندہ رواں غریبی کناں، پکوڑے پچاں، سمبوسرے پچاں، تالے سرا کناں، شما منی چم پک کتاں۔ شر کہ ترا اے احساس بتا نا۔ ہاں۔ اچھا، اے غریبیں بزگاں، مثلا ڈگاری کشان تو کائے شان ٹیکس گرے، شان زر گرے۔ ہاں۔ اے وڑا ناجائز ہے، بلے شر کہ ترا اے احساس بتا، ما ترا معاف کتا کہ ترا اے احساس بتا۔ اے علاقہ والے پیسرا بازی ترا سبق بداتے نا۔ ہاں۔ مارا چونائی ہمے وڑیں سبق ضرورت بیتا، شما مارا نہ داتا۔ آ ٹیم کہ مئے دلا لوٹتا، شما مارا زمین داتا، مارا پاس داتا، مارا پیسہ داتا۔ ایرا شما وا غریبیں مردم بیتگ، بلے مارا امیر بنائیتا۔ یعنی قصور تئی نہ بیتا، قصور مئے بیتا کہ ما ترا چیز داتگا تو سیاتا، ہاں؟ قصور ملامت واجہ احساس شما بیتا نا، زیکہ منی، واجہ احساس ہمیں چیز باز اچھا، ہمچو باز کہ یا مردم احساس بہ بی۔ ہاں۔ شما بلے یک کارے بکنے، ما شما معافی لوٹگا کہ منی یہ کوٹا، ہاں۔ جبری۔ اے چاوٹا، جبری۔ او اے عینکا بگی پہ عزت ما شما برائیں کنا، نی مرو غریبی شوا۔ واجہ۔